أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حا ألف جيم زبر حاج. جيم واو پیش جو حاجو. کاف زبر کا حاجوک. واو زبر و حا الف جیم زبر حاج. جیم زبر جا وحاج. ہا الٹا پیش ہو وحاجہ. تا زبر تا حا ضاد کھڑا زبر حاد. تحاد. ضاد واو پیش دو تحادو. نون زبرنا تحادون. یا پیش یو حا الف دال زبر حاد. یحاد. دال واو پیش دو یحاد. نون زبرنا یحادون. حمزہ نون یا زبر عین. یا زبر یا عین یا. تا زبر تا عین یتا. میم الف سین زبر ماس. سین زبر سا ماس. عین یتماس. واو زبر و لام ضاد زبر لض ولض. ضاد الف لام زبر ضال. لام یا زیر لی ضالی. نون زبرنا ولضالین. حاجوک حاجوک. وحاجه وحاجه. تحادون تحادون. يحادون يحادون. أن يتماسا أن يتماسا. ولا الضالين ولا الضالين.